I S P R ءِ ردا فیلڈ مارشل عاصم منیر ءَ نیشنل ورکشاپ بلوچستان ءِ 16می سیشن ءِ شرکا چہ گند ءُ نند کتگ۔ فیلڈ مارشل عاصم منیر ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ دہشت گرد عناصر ءِ مذمت کنان ءَ گوشتگ کہ بھارت ءِ معرکہ حق ءَ پروش رستگ، بھارت ناشرکاری گروپانی وسیلہ ہائیبرڈ جنگ ءَ دیمروی دئیگ ءَ انت۔ فیلڈ مارشل ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ مہلوک ءَ نشانگ جوڑ کنگ ءِ بے سوبی کوشش قرار داتگ۔ بلوچستان ءِ ضلع مستونگ ءَ غیرت ءِ نام ءِ سرا یک جوڑہ ءِ کوش کنگ بوتگ۔ لیویز ءِ ردا بے نظیر ءُ آئی ءِ لوگ واجہ محمد شعیب بے نظیر ءِ براتاں تیرگواری کنان ءَ کشتگ انت۔ ویل نوشکی کراس لکپاس ءِ نزیک ءَ پیش اتکگ، ہمودا کہ دوئیں کوئٹہ ءَ یک دعوت ءِ بہانہ ءَ توار کنگ بوتگ انت۔ بے نظیر 5 ماہ چک ءِ سرا لاپ پر بوتگ ءُ آئی ءَ دو کسانیں چک ہم ہست ات۔ آئی ءِ سیر ءَ 7 سال پیسر پسند بوتگ۔ بلوچستان لیویز فورس ءِ افسران ءُ اہلکاراں چہ سرکٹ ہاؤس ءَ برجم داشتگیں پروگرام لیویز ءَ پولیس ءَ زبردستی ضم کنگ ءِ مخالفت کتگ۔ افسراں گوشتگ کہ لیویز یک بااعتماد مقامی فورس انت کہ ہما 90 درسد اضلاعاں سیکیورٹی ءِ فرائض انجام دئیگ ءَ انت ءُ انضمام عمل ایوک ءَ آئین ءُ قانون ءِ ہلاف ءَ بلکہ امن ءُ ایمنی ءِ واستہ ہم خطرناک انت۔ ڈائریکٹریٹ آف ایجوکیشن بلوچستان ءِ نیمگ ءَ چہ وزیر تعلیم، حکومت بلوچستان ءُ سیکرٹری محکمہ تعلیم اسکولز ءِ نیام ءَ مراسلہ شنگ کنگ بوتگ۔ مراسلہ ءَ گرمیانی تعطیلات ءَ 15 بگر داں 20 روچ ءِ گیش کنگ ءِ درخواست کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ نیمگ ءَ چہ ترندیں گرمی ءِ پیشن گوئی کنگ بوتگ۔ اے ترندیں گرمی ءَ بازیں اسکولاں بنیادی سہولت، لین، پنکھا ءُ صافیں آپ موجود نیست انت۔ ہمے سبب ءَ گرمیانی تعطیلات ءِ توسیع کنگ بوتگ۔ امریکہ ءُ اقوام متحدہ ءِ ہاسیں تر ءُ تاب ءَ سرجم کنگ ءِ پد نائب مزن وزیر اسحاق ڈار اسلام آباد ءَ واتر رستگ۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ جان سلامتی ءِ کونسل فلسطین ءَ گوں ہوار مسئلہ کشمیر ءِ سرا ہم گپ کتگ۔ امیت انت کہ دگہ ملک ہم فلسطین ءَ ریاست تسلیم کناں۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءَ مبینہ پولیس مقابلہ بوتگ، یک ملزمے ٹپی ءِ جاوراں دزگیر کنگ بوتگ۔ ملزم ءِ پجار دوست علی دشتی ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ دزگیر ملزم ءِ قبضہ ءَ چہ سلاہ ہم برآمد کتگ۔ پولیس ءَ اے ہم گوشتگ کہ فرار ملزم ءِ دزگیر ءِ واستہ چھاپہ جنگ بوگ ءَ انت۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب سفیر عاصم افتخار احمد ءَ سلامتی کونسل ءِ دیوان ءَ اقوام متحدہ ءِ امن مشن ءَ پاکستان ءِ تاریخی کردار ءِ بابت ءَ سرپدی دیان ءَ مسئلہ کشمیر ءِ سرا زور ءُ مؤثر میان استمانی گام ءِ سرا زور داتگ۔ سفیر ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ درستیں امن مشن ءِ بنیاد سیاسی گیش ءُ گیوار بوگ لوٹیت ءُ جموں کشمیر ءِ مسئلہ اے ادارہ ءِ ساکھ ءِ امتحان انت۔